السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. L'exercice 1, les puissances. عندنا l'exercice 1 écrit sous forme d'une seule puissance. عندنا A, غنبداو ب A, la solution de l'exercice 1. عندنا A égale 9, l'exposant 5 fois 2, l'exposant 9, 4 puissance l'exposant 3 fois 3 l'exposant 7. شنو مطلوب منا هو نكتبو هاد الصيغة هاد l'expression se forme d'une seule puissance بحال هكا يكون عندنا بحال قلتي في الاخير 5 بلس 3 تكون عندها بويسونس واحد. متفقين؟ هذا غير مثال. الوغ غادي نحطو هنايا شنو غادي نديرو، غنحاولو هنايا عندنا 2 بويسونس 9 عندنا هنا 9 بويسونس 5 عندنا 4 هنا بويسونس 3 عندنا هنا 3 بويسونس 7. شنو غنديرو؟ عندنا هاد 9 ممكن نردوها 9. لاحظوا 9 راه هي 3 بويسونس 2. متفقين؟ هاد 9 نرجعوها 3 بويسونس 2 et tout puissance 5. هاد 5 نخليوها برا l'exposant de 5. 2 exposant 9. هاد 4 ممكن نرجعوها 4 هي 2 l'exposant de 2 كذلك 2 l'exposant de 2 et tout exposant de 3 fois 3 exposant de 7. مزيان. غادي نكملو هنايا. عندنا هنا شنو كتقول لينا لا فورمول؟ كتقولنا a puissance n 2 puissance m égale à a n fois m. هاد لي بويسونس كيتضربوا في بعضياتهم، هاد لي زيكسبوزون. alors 2 fois 5 3 exposant 10 fois 2 exposant 9. هنا كذلك 2 fois 3 6 fois 3 puissance 7 exposant de 7. هنا شنو غنديرو؟ هنا لاحظوا معايا هنا عندنا هاد لا باز 2 كيساوي هاد لا باز 2 وعندنا هاد لا باز 3 كيساوينا هاد لا باز 3. مزيان. الوغ شنو غنديرو؟ غناخدو هنا 3 sur 3. 3 هنا عندنا exposant de 10 هنا 3 exposant de 7 fois شنو عندنا هنا 2 عندنا لا باز هنا 2 هنا 9 exposant de 6. مدرنا والو، غير شدينا غير فككناه، شدينا غير لي باز. مزيان. هنا شنو غنديرو؟ هنا ممكن نطبقو لا ريغل ديال لا ريغل اللي كتقول لينا a puissance exposant de n sur a l'exposant de m égale à a exposant de n moins m. هي اللي غادي نطبقو هنايا. لاحظوا غنديرو 3 عندنا 3 sur 3 و les exposants 10 moins 7 fois كذلك هنا عندنا les exposants égaux نحطو 2 9 moins 6. alors شنو يبقى لنا 3 10 moins 7 égale à 3 fois 9 moins 6 égale à 3. alors شنو هنايا شنو نطبقو؟ لاحظوا راه كنخدمو بالقواعد اللي درنا لي غاغل. رجعوا لي غاغل. هاد لا غاغل اللي غنديرو هنا شنو اللي مراجع الدرس راه غتبان لينا هنايا بلي هاد ليكسبوزون كيساوينا هاد ليكسبوزون. الوغ شنو غنديرو؟ غنضربو لي باز عقلتو على
A fois B. N. عندنا les exposants égaux. أنا غندير A في B 2 puissance N. داكشي غنديرو هنا. غنديرو 3 fois 2 نضربو لي باز. وغادي نخليو le même exposant. Alors 3 fois 2 égale à 6 exposant de 3. وصلنا للنتيجة النهائية. هنا من هنا شوف شحال كان عندنا من puissance. وصلنا جاوبنا على السؤال se forme d'une seule puissance. Alors une seule puissance. غندوزو ل B. Nous avons l'expression, on a ici B. B1 moins 2 sur 5. Puissance moins 7 fois 2 moins 3. Puissance moins 1 tout puissance moins 2. شنو غندير أول حاجة هنا؟ لاحظوا عندي 1 moins 2 sur 5 tout puissance moins 1. شنو غنديرو هنا؟ هنا غنحسبو. هنا نوحدو المقامات. غنديرو 5 توحيد ديال المقام نديرو 5 moins 2. تكون عندنا هنا 5 sur 5 moins 2 sur 5 tout puissance exposant moins 7 fois. لاحظوا هنا 2 moins 3 puissance moins 1. لاحظوا هاد 3 كتعرفوا القاعدة اللي كتقول لا رègle A exposant moins n هي 1 sur l'exposant n. داكشي اللي غنديرو هنا 2 moins 1 sur 3. 3 moins 1 هي 3 puissance 1 puissance 1 و 3 puissance 1 هي 3 tout moins 2. دابا غادي نحسبو هنا عندنا 5 moins 2 égale 3 sur 5 tout moins 7 fois. عندنا هنايا غادي نوحدو المقامات باش نحسبو. alors 2 sur 3 نضربو 3 fois 2 6 6 sur 3 moins 1 sur 3 tout puissance moins 2. 3 sur 5 moins 7 fois. نحسبو هنا 6 moins 1 5 sur 3 puissance moins 2. هنا بانت لينا شنو غنديرو. لاحظوا عندنا هنا 3 sur 5 وعندنا هنا 5 sur 3. عندنا هنا moins 7 هنا عندنا exposant moins 2. الوغ هاد لي باز غنحاولو نحصلو على لا ميم باز هنا وهنا. شنو غنديرو؟ كنعرفو القاعدة اللي كتقول A sur B tout moins n égale à B sur A tout égale à n. هنا باش هاد ليكسبوزون نحيدو منو الناقص غنقلبو هادي باش تولي عندنا 5 sur 3 ونضربو عصفورين بحجر واحد باش تولي عندنا هنا 5 sur 3 وهنا 5 sur 3. نقلبوها 5 sur 3 tout puissance 7. ما تبقاش عندنا موان 7. علاش؟ حيت قلبنا هاد المقام ولا في البسط والبسط ولا في المقام في لو دينوميناتور فوا 5 sur 3 puissance moins 2. هنا فاش فكراتكم لاحظوا عندنا لا باز 5 sur 3 كيساوينا هاد لا باز 5 sur 3. الوغ نقدروا نطبقوا هاد لا ريغل عاودناها هنا هي اللي غنديرو هنا. لا ريغل ديال A puissance exposant n A exposant m هي A n plus m. متفقين؟ كنحتفظوا بلا باز وكنضيفوا لي زيكسبوزون. داكشي اللي غنديرو هنا غنوضعوا 5 sur 3 وغادي نجمعوا عندنا هنايا لي زيكسبوزون 7 moins 2 égale 5 sur 3 tout puissance 5.
هنا حصلنا على la forme d'une seule puissance. On va passer au C. ندوزو C. لاحظوا C هنايا عندنا moins racine de sur 2 puissance moins 4 fois 3 racine 3 sur 8 puissance 5 fois 2 sur racine de 3 puissance moins 3. لاحظوا هنايا عندنا في لو دينوميناتور 2 هنا 8 هنا 2 sur racine de 3. غادي نحاولوا نتخلصوا من الموان هنايا. لاحظوا الموان ممكن نخرجوه في موان زان بويسونس 4 حيت الا ضربنا هنا موان زان في راسين سور 2 غتعطينا موان راسين 3 سور 2 بويسونس موان 4 فوا racine de 3 sur 2 tout puissance 4 fois لاحظوا هنايا هاد 3 puissance هاد 3 racine de 3 هادي sur 8 tout puissance 3 شنو نرجعوه هاد 3 racine 3 راه هي 3 racine de 3 plus 3 نفسروه racine de 3 fois racine de 3 fois racine de 3 شنو هي racine 3 في racine 3 هي racine 3 puissance 2 في racine 3 و racine 3 puissance 2 هي 3 في racine 3 متفقين. الوغ هاد 3 racine 3 رجعوها racine 3 puissance exposant 3 racine 3 exposant 3 sur عندنا 8 هي 2 puissance 3 2 puissance 3 tout puissance 5 fois 2 sur racine de 3 هاد 2 sur racine de 3 انطلاقا من القاعدة اللي كتقول لينا A sur B tout puissance moins n هي B sur A tout puissance n متفقين. racine de 3 sur 2 tout puissance 3 مزيان. هادو نخليو. لاحظوا عندنا moins n puissance moins 4 moins 1 puissance moins 4 هاد moins 1 puissance moins 4 لاحظوا هنايا عندي هنايا ليكسبوزون عندك A غتساوي لينا 1 حيت ليكسبوزون عندنا هنايا بير ليكسبوزون هنا بير زوجي نضربها زوجي متفقين. الوغ غيولنا 1 في شي حاجة راه غتبقى هي racine de 3 sur 2 puissance moins 4 fois لاحظوا عندي هنايا racine de 3 sur exposant de 3 sur 2 exposant 3 شنو هنايا عندنا بحال قلتي A puissance n sur B puissance n شنو غنرجعو حنايا نرجعو A sur B 2 puissance n شي غنديرو هنا نديرو racine de 3 sur 2 2 puissance 3 et 2 puissance 5 fois racine de 3 sur 2 2 puissance 3 مزيان. هاد 1 في racine 3 تبقى لينا racine de 3 sur 2 puissance moins 4 fois لاحظوا هنا نطبقوا لا ريغل. لاحظوا كنخدموها بلا ريغل الا مكنتيش ضابط لا ريغل ما غاديش تعرف تنجز التمارين. عندنا هنا شنو هي لا ريغل اللي غنخدمو لا ريغل ديال A puissance n tout exposant n alors هي n fois m شي غنديرو هنا racine de 3 sur 2 tout 3 fois 5 c'est 15 fois
racine de 3 sur 2 2 puissance 3. لاحظوا هنايا حصلنا على لي ميم باز، هادشي اللي كنا كنقلبوا عليه. racine de 3 sur 2. اش غنديرو دابا غادي نطبقوا لا ريغل ديال a فوا a. هنا ام وهنا ام. شنو غنديرو؟ هي a n plus m. هنا غنحطو لا باز اللي هي racine de 3 sur 2 و غادي نجمعو السيد غنجمعو les exposants plus 15 plus 3. Alors il y a racine de 3 sur 2 moins 4 plus 15, il y a 11, 11 plus 3, 14. Ça n'a là une seule exposant. Maintenant on va passer au T. ندوزو للتي. لاحظوا معايا التي عندنا زيرو. التي نحاولو نخرجوه هنايا. هنايا ما غاديش الى درنا بحال هكا ما غاديش يبقى يبان لينا. كيبان نحاولو نجزو التي هنايا. عندنا التي 0,08 fois 0,5 2 puissance moins 2 fois 125 puissance moins 3. هنا غادي نحاولو نرجعو الكسور. 0,08 هي 8 sur 100 fois 0,5 هي 1 sur 2 2 puissance moins 2 fois 125 puissance moins 3. نحاولو نحسبو داخل الأقواس entre parenthèses. 8 fois 1 c'est 8, 100 c'est 2, 100 puissance moins 2 fois 125 moins 3. نحاولو هنايا نبسطو 8 sur 100 c'est 200. لاحظوا هنايا 8 sur 4 c'est 2. 200 sur 4 إلا قسمناه sur 4 عطينا 50. alors 2 sur الثاني إلا قسمنا على 2 c'est 1. 50 sur 2 c'est 25. alors c'est 1 sur 25 2 puissance 2 fois هاد 125 راه هي 5 puissance 3. alors 5 puissance 3 2 moins 3. alors لاحظوا هنايا نطبقوا القاعدة ديال a moins n égale 1 sur a puissance n. يعني غيتقلب لينا هنا المقام باش يولي عندنا سميتو l'exposant positif. 25 puissance moins puissance 2 fois 5 3 fois c'est moins 9. alors 25 قلنا هي 5 puissance 2. نرجعو 5 puissance 2 2 puissance 2 5 moins 9. alors 5 puissance exposant 4 fois 5 exposant moins 9. هنا حفظنا هاد la règle n m égale à a n plus m. غنحطو هنا لا باز اللي متساوي وغنجمعو لي زيكسبوزون. هي 4 moins 9 égale à 5 puissance moins 5. بهاد التمرين نكون وصلنا لنهاية لا فيديو. نتمنى نتلاقاو في لا فيديو الجاي لي زيكزيرسيس سويفون ان شاء الله. الى اللقاء.